ناصر جهڙو. I study in class 3. My school name Roshni Jan school Nasirabad. اڄ منهنجو ٽاپڪ آهي پلانٽ. اڄ مان توهان کي پلانٽ جي باري ۾ ٻڌائيندس. هي روٽ آهي. روٽ جيتري زمين ۾ اندر هوندي اوترو وڻ مضبوط ٿيندو ۽ روٽ يا مين ٻه ڪم هوندا آهن هڪڙو ڪچو کاڌو ۽ پاڻي جذب ڪرڻ ۽ ٻيو وڻ کي مضبوط بڻائڻ. هي اسٽم آهي. اسٽم وڻ کي سڌو ڪري بيهاريندي آهي. وڻ جي سن ڏي ڪچو کاڌو يا پاڻي موڪليندي آهي ۽ ليف هي ليف آهي. هي ڏانڊي آهي. ڏانڊي جي مدد سان پن ۾ پاڻي ايندو آهي ۽ پن ۽ پوئين پاسي سوراخ هوندو آهي جنهن کي چئبو آهي اسٽوميٽا. اسٽوميٽا جي ذريعي گئسون اندر ٻاهر اينديون آهن ۽ پن سائو سائو ڪرڻ جو پن سائو سائو ان ڪري هوندو آهي ان ۾ ڪلوروفل هوندو آهي. ڪلوروفل پاڻ به سائو هوندو آهي ۽ پن کي به سائو ڪندو آهي ۽ پن جو ٻيو ڪم آهي کاڌو تيار ڪرڻ. هن کاڌو تيار ڪرڻ وقت سج جي روشني جي ضرورت هوندي آهي ۽ واٽر جي ۽ ڪاربان ڊاء آڪسائيڊ جي. هن کاڌو ڪيو کاڌو تيار ڪيو گلوڪوز ۽ آڪسيجن. آڪسيجن اسٽوميٽا جي ذريعي ماحول ۾ رمون ڪندو ۽ گلوڪوز پاڻ استعمال ڪندو ۽ هن سڄي عمل کي چئبو آهي فوٽو.